ها سگهڙ اچني ٿي ڳجهارت. ها سائين ڀلي ٿي وڃي، ڀلي ٿي وڃي، بسم الله ڪيو. ها سائين ڳجهارت چئي ٿي، نالو پوک جي ٻولي، وڃي ٿو مال جي ڏي. واه سائين واه، واه سائين واه، نالو پوک جي ٻولي، ها. وڃي ٿو مال جي اڏي. ها سائين. واه سائين واه، نالو پوک جي ٻولي، وڃي ٿو مال جي اڏي. ها سائين. نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين اڪ نه ٿي چئي، اڪبر نه ٿي چئي، ڪرڙ نه ٿي چئي، ڪانڊيرو نه ٿي چئي. نالو بهار نه ٿي چئي، بهارو نه ٿي چئي، پيارو نه ٿي چئي، سهڻو نه ٿي چئي، معشوق نه ٿي چئي، جاني نالو نه ٿي چئي، ها اقبال نه ٿي چئي، اختر نه ٿي چئي، مينگل نه ٿي چئي، موريو نه ٿي چوي، ها پلو نه ٿي چئي، پهلوان نه ٿي چئي، ميوو نه ٿي چئي، محراب نه ٿي چئي، مهتاب نه ٿي چئي، مٺو نه ٿي چئي، محراب نه ٿي چئي، ها نالو سائين پيرل نه ٿي چئي، پياسي نه ٿي چئي، پرديسي نه ٿي چئي، پيارل نه ٿي چئي، پريل نه ٿي چوي نالو. نه سائين بچي. واه سائين واه، واه سائين واه، نالو پوک جي ٻولي، وڃي ٿي مال جي ڏي. ها سائين. واه ڙي واه، نالو پوک جي ٻولي، وڃي ٿي مال جي ڏي. سائين واه سائين واه، نالو مال جي سائين ڇا ٿي چئي؟ مال جي سائين بک نه ٿي چئي، مال جي ڍؤ نه ٿي چئي، مال جي ڪاري، ڪنڍي، پياري، سهڻي، شيري، ڪاري نه ٿي چوي، ڪاري. نه سائين بچي. واه سائين واه، نالو پوک جي ٻولي، وڃي ٿو مال جي ڏي. مال جي سائين ڇا ٿي چئي؟ مال جي ڀل نه ٿي چوي، ڪنڍي نه ٿي چئي، توڏي نه ٿي چئي مال جي. مال جي ڪري نه ٿي چوي، ڪري مال جي، بري نه ٿي چئي، مال جي ڪاموري نه ٿي چئي سائين مال جي. نه سائين بچي. واه سائين واه مال جي، نالو پوک جي ٻولي، وڃي ٿو مال جي ڏي. سر سائين ٻڌاء سر ڇا آهي؟ سر سائين مومل راڻو. واه سائين واه، واه سائين واه، مون مل راڻو، واه سائين واه، وڃي ٿي مال جي ڏي. مال جي سائين ڇا ٿي چئي؟ مال جي مڙي نه ٿي چئي، مال جي دونهي نه ٿي چئي، مال جي ڪتر نه ٿي چئي، مال جي چاري نه ٿي چئي، مال جي ساري سنڀالي، دانهن، ڪوڪ، رڙ نه ٿي چئي مال جي. نه سائين بچي. واه سائين واه، وڃي ٿو مال جي ڏي. مال جي سائين ڇا ٿي چئي؟ مال جي اکل نه ٿي چئي، مال جي چڙي نه ٿي چئي، مال جي ڳاني ماهٽ نه ٿي چئي، مال جي پڙي نه ٿي چئي، مال جي ڪوس قرباني نه ٿي چئي، قرباني نه ٿي چئي مال جي. بچي سائين بچي. واه سائين واه، واه سائين واه، مال جي ڏي، وڃي ٿو مال جي ڏي، مال جي ڏي سائين ڇا ٿي چئي؟ مال جي ڪا سائين بيماري نه ٿي چئي، ٺڪاوڻ مال جي نه ٿي چئي، نه سائين مال بچي. جي ڪا ڦٽ ڪا ڦروڙي نه ٿي چوي. نه سائين بچي. الله واه سائين واه، واه سائين واه، واه واه ٻيو نالو پوک جي ٻولي، وڃي ٿي مال جي ڏي، نالو سائين پوک جي ٻولي، پوک سائين ڇا ٿي چئي؟ پوک جي برسين نه ٿي چئي، لائي ڪا لاباري پوک جي نه ٿي چئي، ڪا ٿريشر پوک جي نه ٿي چئي، پوک جي ڪا پاڻي، ڪا ونگار، ڪا ٻوڙي، ڪا پوک جي ڀيل نه ٿي چئي، ڀيل پوک جي. ڀلو ڀلو بچي سائين بچي. الله واه سائين واه پوک جي پوک جي سائين ڇا ٿي چئي پوک جي ٻولي ٻولي سائين آهي ڇا پوک جي پوک جي سائين ڪا پيهي نه ٿي چئي پوک جي ڪا سائين ساري نه ٿي چئي ڪا ڪڻڪ نه ٿي چئي ڪا جو ڪا نه ٿي چئي ڪا گوار ڪا ڀينڊي ڪا تر ڪو ڄانڀو نه ٿي چوي. نه سائين بچي ڀلو ڀلو. الله واه سائين واه نالو پوک جي ٻولي وڃي ٿي مال جي اڏي. ها سائين وڃي ٿي مال جي اڏي. وڃي ٿي مال جي ڏي پوک جي سائين ڇا آهي پوک جي پوک جي سائين ڪا سنگ نه ٿي چئي. پوک جي ڪا داڻو ڪا داڻي نه ٿي چئي. بچي سائين. پوک جي جھار نه ٿي چوي. بچي سائين. پوک جي ڪا سنڀالي نه ٿي چوي. بچي سائين. واه سائين واه پوک جي سائين ڇا ٿي چوي پوک جي. پوک جي سائين ڪا لاباري نه ٿي چئي. بچي سائين. پوک جي ڪا ڄائي ڪا ڇٽ ڪا کيڙي نه ٿي چوي. بچي سائين. الله واه سائين واه پوک جي ٻولي پوک سائين ڇا ٿي چئي. پوک سائين سر نه ٿي چئي. پوک ڪيلا ڪي ٻٻر ڪي وڻ ڪي ٽڻ نه ٿي چئي ڪي گيدوڙا ڪي انگور نارگي نه ٿي چئي. پوک جي سائين ڇا ٿي چئي. ڪا سئي ساري ڪا نه ٿي چئي پوک جي، پوک جي ڪا گدامري نه ٿي چئي، ڪا وڻ توري نه ٿي چوي پوک جي، ڪا سئي ڇا ٿي چئي پوک جي، ڪا مڙهي نه ٿي چوي پوک جي، ڪا. سائين وئي، وئي، مبارڪ اٿئي، مبارڪ سائين وئي، وئي، مري وئي. واه سائين واه، واه سائين واه، مڙهي ۾. ها سائين مڙهي ۾ وئي. واه سائين واه، سهڻا سائين سڌي ڪيو هاڻي. سڌي، سائين بلڪل ڳجهارت سڌي ٿيندي، ڳجهارت چئي ٿي، نالو پوک جي ٻولي، وڃي ٿو مال جي ڏي، سائين نالو اٿئي نٿو، پوک جي ٿئي مڙهي. ٻولي ٿئي روز، مال جي ٿئي ران. راڻي کي پيء ٿو چئي، نٿو نٿو مڙين، روز وڃي ٿو رن ڏي. واه سائين واه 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 زبردست زبردست سائين نالو نٿو. ها سائين. مال جي ٻولي ٿئي روز. ٻولي آ روز. مال جي ران. مال جي ران. ۽ پوک جي مڙهي. پوک جي مڙهي. واه سائين واه من راڻيو. راڻي کي پيء ٿو چئي. راڻي کي پيء ٿو چئي. نٿو نٿو مڙي، روز وڃي ٿو رن ڏي. واه سائين واه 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 تمام زبردست تمام زبردست. جن پيارا دوستو هي ڳجهات ڏني سگهڙ سگهڙ آصف علي شهر سڪرن واري ۽ ڳجهات کي ڀتر وانگر هيئن بور ڪيو حاڪم پاڪستاني منهنجا پيارا دوستو جي توهان کي ڳجهارت سٺي لڳي هجي ته براء مهرباني اسان جي چينل کي سسڪرائب ڪجو ۽ بيل آئيڪن کي به پريس ڪندو ته جيئن اسان جي اچڻ واري وڊيو توهان کي بر وقت پهچي سگهي پوء هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.